مڑاہ و منگئیں روژن سرچمگ ءِ میل و براہندگاں پر مہریں دروت درہبات۔ برات گونگی ہمبل واجہ اسلام شوہاز ءَ یک جوانیں بتلے دیما آورتہ کہ مشکلیں کاراں کماشاں پیسر کنیت۔ اے واجہ ہمے آورتہ و نبشتہ کتہ کہ عہدی زمانگ ءَ ہما پیشگی دور باریگ ءَ وہدی لہتے چہ ورناہاں ہمے شور کت کہ برونت ماں زرا کہ چہ آ چاگرد ءِ نگیگی و نزوریاں، چہ آ نیزگاریاں چہ وتا برکیننت۔ ورناہاں گوں وتا ہمے شور کتگ کہ بانداتگیں روچا ما شما رویں ماں زرا۔ شاں دیم پہ زرا کہ برواں ماں بوجیگا چہ سوار ببنت و برواں زرا دریا۔ گڑا ہمے راہ ءِ میانجیا کماشیا گڈیکے دات۔ کماشا گوں دروت و درہباتی بیتنت و گڑا کماشا گوا کہ ورناہاں شما روگے ماں زرا ماہیگ لوجر و موجر کیے، بلکہ منا ہم برسیت، منا گوں وت ببرے۔ بلے ورناہاں گوشت کہ تئی کماش، ما تو و کماشے، ما ترا چی کنیں گوں وت بریں؟ تئی آیگ برابر باشیں کہ مئے دست پاداں گوں مان گیشے و تئی برگ ناجازیں۔ بلے من یہ مچی توکا ہمے جوانان ورناہانیگا یک دانا و سرپدیں ورنائے ہمے ورناہاں گوں ہوار ات۔ زانتی کہ مارا بے کماش و بے پیریناں ستکگیں نگنی ہم بہانہ ایں۔ گڑا گوشتی کہ براتاں، بیا یہ کماشا بریں گوں منی گپا بزیرے، من دزبندی کناں چہ شما۔ بلے آدگہ بیلاں گوشت کہ اگہ تو یہ کماشا گوں وت بیارے گوں، گڑا ما نیائیں۔ تو زانے او کماش۔ ورنا، ہما دانائیں ورنا ہا چارت کہ منی سنگت چہ کماش ہارگا چہ راضی نیاں۔ گڑا کماشا گوں ہلوتی کت و گوشتی کہ تئی کماش پریشان مبی، من ترا یا دابے نہ، یا دابے بروں گوں وت۔ شیا دلا چا جذب می۔ گڑا یہ دگہ روچینا صوبہ ماہلا درست من بوجیگا چا سوار اتنت و ہمے بست بند اتنت کہ بوجیگ جنزان بکن دیم پہ زرا۔ اناگتا دیتے کہ بلے آ دانائیں سنگتش پیداگیں، گوں یک مزنیں تجوری یا چہ۔ گڑا جستش گپت کہ یہ چیے ترا گونیں؟ آ دانائیں ورنا گوشت کہ شمارا کار مبیت، منی درائیں مال و مڈی ماں ہمے تجوری توکا ایں۔ بلے کسے زانت کہ کسی ءَ نزانت کہ کماش ماں ہمے تجوری توکا انت۔ بوجیگ ماں زرئے تہا چہ جنزان بیت۔ شتاں، شتاں دانکہ رستہ ماں زرئے ہما میانجیا۔ گڑا اناگتاں ناہدا دیت کہ دیما یا بوجیگی ءَ داشتہ، اشانی دیمگیر انت و یکی ہم ماں ہمے بوجیگ ءَ وتی دست پنجگی چست کتہ۔ اے دست پنجگ ءِ مراد اشی انت کہ دیمترا شمارا موکل نیست۔ ناہدا آ بوجیگ اوشتارینت و گوشتی کہ ہاں، چیا اوشتاتہ؟ ہمے جوانکاں گوں ورناکاں۔ گڑا ناہدا گوشت، ما کوریں، نگندے کہ ہا دیما یا بوجیگی اوشتاتہ و یکیا گوں وتی پنجگ چست کتہ۔ و اشی مراد ہمشی انت کہ بوشتیت و دیما مرویت، شمارا موکل نیست انت۔ درستیں ورنا کہ ماں بوجیگا چہ سوار اتاں، حیران بیتاں، چی بکناں؟ گڑا ہما ورنا کہ گوشتہ کہ کماشا گوں وت بیارے، ہمایا گوشت کہ مشکلیں کاراں کماشاں پیسر کنے۔ درستاں چہ آ درستیں ورناہاں چہ ہما وتی کارا کہ گوں کماشا کتگ ات پشومان اتنت۔ بلے ورناہا دیم گوں ہمے ورناکاں وتی بیل براہندگاں و سنگتاں کت کہ شما پریشان مہ بئے، من آ کماش گوں وت آورتہ۔ ناہدا گوشت کہ زیت کن گڑا کماشا بیار داں کہ یا توجیلی بسازیت۔ ما و ہمشیں گرکیں و۔ کماش اش چہ تجوریا چہ در کت، کماشا گوشت کہ تئی ناہدا آئیا وتی پنجگ چست کت، تو وتی لنککاں، دوئیں لنککاں چست کن پیش دار۔ اگہ مردا وتی پنجگ آ دست جہل کت کہ جنزان کنیں رویں دیما توکل پہ ہدا۔ اگہ جہلی نکو گڑا دیمترا مرو کہ ما دگہ کپچلیا کپیں۔ گڑا ناہدا وتی دوئیں لنکک چست کتنت۔ او دیمتری بوجیگ مردا ہم وتی آ دست پنجگاں جہل کت۔ کماشا درائینت کہ تئی ناہدا نی ترا موکل انت، برو دیما توکل پہ ہدا بکن۔ یہ ہما ظاہر و پدریں گپ انت کہ پنجگ ہما وشتہ نشانی انت، بزاں دیمتر موکل نیے۔ و بلے دوئیں پنجگ ء دوئیں لنکک آجوئی ء تپاکی، یکوئی، اتحاد ء چیدگ و نشانی انت۔ شمئے درستانی کستر ہارون اخلاقی چہ گنجیں گہا۔ سلامت با دیوان۔